ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن تۇيۇقسىزلا ياز بولۇپ كەتتى. سايلام كۈنى، ئۇلۇغ سايلام كۈنىدە شۇنداق بولدى. بۈگۈنكى سىلەرگە تەييارلىغان لېكسىيە ۋە ۋەزىيىتىمىز ھەققىدىكى ماتېرىياللارنى تاپشۇرىمىز، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغا 2024-يىل 11-ئاينىڭ 5-كۈنى، ئامېرىكا قوشما شتاتلىرىدا سايلام كۈنى، ھەپتىگە سەيشەنبە، لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بۈگۈنكى بىرىنچى قېتىمدا دەيمىز، نېمە دەيمىز دېگەن ۋاقىتتا مۇنداق ئاڭلايسىز، ۋەتەنداش. ئەڭ ئاخىرقى دەقىقىلەردە دونالد ترامپ قاتتىق سىگنال قويۇپ بەردى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ ئەڭ ئاخىرقى دەقىقىلەردە قاتتىق سىگنال قويۇپ بەردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 4-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەنداش. مۇنداق باشلاندى خەۋەر. 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى سايلامدا بېلەت تاشلايدىغان كۈندۇر. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ سايلامدىن بۇرۇن جىددىي سىگنال تارقاتتى. سايلىنىپ بولغاندىن كېيىن دۆلەتنى تەرتىپكە سالىدىغانلىقى، چېگرالارنى تاقايدىغانلىقىنى، باج ئېلىشنى كېمەيتىدىغانلىقىنى ۋە كاساتچىلىقتىن قۇتۇلۇش كېرەكلىكىنى تەكىتلىدى. دونالد ترامپ ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتىكى ئەھۋالىمىزدا ئۆزگىرىش ھاسىل قىلمىساق، كاساتچىلىق دەۋرىگە كىرىپ كېلىمىز. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى. پىرېزىدېنت سايلىمى 11-ئاينىڭ 5-كۈنى باشلىنىدۇ. بىز دۆلىتىمىزنى قۇتۇلدۇرۇشىمىز كېرەك. ئۇ، يەنى دۆلەت قۇتۇلدۇرۇشقا موھتاج. ئۇنىڭ، يەنى ئامېرىكا بۇ دۆلەتنىڭ ئەھۋالى ئوسال، دەپ كۆرسەتتى دونالد ترامپ. بىز دۆلەتنى قۇتۇلدۇرۇشىمىز كېرەك. بىز چېگرالارنى تاقىشىمىز كېرەك. بىز باج نورمىسىنى ئازايتىشىمىز كېرەك. بىز پۇل پاخاللىقىدىن قۇتۇلۇشىمىز كېرەك. مەن مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىمەن، دېدى. NBC 2024-يىل ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمىنىڭ ئەڭ ئاخىرقى بىر تۈرى، مەملىكەت بويىچە سايلام رايى شۇنى كۆرسەتتىكى، بۇ قېتىم سايلام رىقابىتى تەڭمۇتەڭ كېلىپ قالغان رىقابەت بولدى. دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى كامالا خاررىس جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپنىڭ سايلام بېلىتى قارىغاندا تەڭ باپباراۋەر كېلىپ قالدى، دەپ كۆرسىتىلدى خەۋەردە. ھازىر ئومۇمىي جەھەتتىن قارىغاندا ئىككى پارتىيە نامزاتلىرى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيە نامزاتى، پىرېزىدېنت نامزاتى، دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى رىقابەت جەريانىدا دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى كامالا خاررىس 49%، تىزىملاتقان سايلىغۇچىلارنىڭ سايلام بېلىتىگە ئېرىشتى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ 49% سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشتى. پەقەت 2% سايلىغۇچىلار ئۆزلىرىنىڭ تاللىشىنىڭ مۇقىم ئەمەسلىكىنى ئىزھار قىلىشتى. كۆردىڭىز، مانا كامالا خاررىس، دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى 49%. دونالد ترامپ، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى 49%. ئارىلىقتا قېلىپ قالغان 2% ئامېرىكىلىق، ئامېرىكا گراژدانلىرى، ھازىر بىزنىڭ تاللىشىمىز تېخى ئوبيېكت ياكى مۇقىملاشمىدى دەپ كۆرسىتىپتۇ، ۋەتەنداش. بۇ سايلام رايىنى سىناشنىڭ بۈگۈنكى يا تۈنۈگۈنكى نەتىجىسى دەپ قاراڭ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. نەتىجىنى پەرەز قىلغۇچىلار 53% ۋول كوچىسى مەبلەغ سالغۇچىلار ئۇنى سايلايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئامېرىكا چوڭ سايلامنىڭ نەتىجىسى. 11-ئاينىڭ 5-كۈنى داۋاملىق ئاشكارىلىنىدۇ. پۇل مۇئامىلە ساھەسىدىكى نوپۇزلۇق ئەربابلار ئاللىقاچان ئىپادە بىلدۈردى. 119 نەپەر ۋول كوچىسى مەبلەغ سالغۇچىلارنى تەكشۈرۈشتىن شۇ نەرسە بايقالدىكى، بۇنىڭ ئىچىدە 53% كىشى ھېسابلىدى، مۇنداق ھېسابلىدى: جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ بۇ سايلامدا دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى كامالا خاررىسنى مەغلۇپ قىلىدۇ. بۇ 53% ئادەم، 53% رايىنى سىنىغۇچىلار ياكى ئەل رايىنى، سايلام رايىنى كۆرسەتكۈچىلەر، 53% ۋول كوچىسى، ئامېرىكا نيۇ يورك شەھىرىدىكى بايلار كوچىسى. ۋەتەندىشىم، بۇلار بۇ قېتىم بېلەتنى پىرېزىدېنت دونالد ترامپقا تاشلايدىكەن، ۋەتەنداش. ئەمدىلىكتە شۇنىڭ كەينىدىنلا ھالقىلىق پەيتلەر تەيۋەننىڭ تېلېۋىزىيە فىلىم ئىشلەش قانالى، ئۇنىڭدا بىر خەۋەر مۇنداق يېتىپ كەلدى: ئۆزئارا تالاش-تارتىش تېخى ئايرىلمىدى. مەسىلەن، ئىككى تەرەپ، ئىككى پارتىيە نامزاتىنىڭ مۇشۇ قېتىمقى رىقابەتتە، سايلام رىقابىتىدە تالاش-تارتىشى تېخى ئايرىلمىدى. تارىختىن بېرىكى ئەڭ ئېغىر سايلام. بۇ قېتىم ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان سايلام تارىختىن بېرىكى ئەڭ ئېغىر سايلام. 4 يىل بۇرۇنقى سايلام مەنزىرىسى يەنە ھازىر بولدى. يەنە ھازىر پەيدا بولدى. 4 يىل بۇرۇن، 2020-يىلدىكى سايلام مەنزىرىسى يەنە ھازىر ئامېرىكىدا پەيدا بولدى. ھالقىلىق پەيتلەر، 11-ئاينىڭ 5-كۈنى، 44 مىنۇت ئىلگىرى يوتۇق. بۈگۈنكى ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان سايلام، سايلام نەتىجىسى ۋە سايلام جەريانى، رىقابەت جەريانى. ئۇنىڭدىن كېيىن ھازىر يېتىپ كەلگەن يەنە بىر خەۋەردە ئۇنى ئېلىپ چىقالماپتۇق. بۈگۈن ئامېرىكا ئاۋازىدا بېرىلگەن خەۋەردە سايلامغا مۇناسىۋەتلىك سايلامنىڭ نەتىجىسى بۈگۈن كەچتە ئېلىشىمىز، يېتىشىمىز ۋە ئېرىشىشىمىز مۇمكىنمۇ دېگەن سوئالغا جاۋاب بېرىپ، ياق دەپتۇ. كەم دېگەندە بىر ھەپتىدىن كېيىن سايلامنىڭ نەتىجىسىگە ئىگە بولىسىلەر دەپتۇ. يەنى شۇنداق دەپتۇ، بىر نەچچە ھەپتىدىن كېيىن، بەلكى بىر نەچچە ھەپتىدىن كېيىن سايلامنىڭ نەتىجىسىگە ئىگە بولىسىلەر دەپتۇ. بۇنىڭ سەۋەبى ئۇنداق ياكى مۇنداق دېمەپتۇ، ۋەتەنداش. ھازىرلا كەلدى ئامېرىكا ئاۋازى خىتاي تىلى پروگراممىسىغا. مەن سىزگە ئاخىرىدا شۇنداق يەتكۈزدۈم، ۋەتەنداش.